Hanya kelakuan, hanya kemampuan. السلام علیکم جی, میں محمد انور, امید کرنا سارے ویور خیر کریے نا دوستو, اللہ دے کرم اور فضل. آج دی ویڈیو بڑی مزیدار آن رہی کیونکہ اسی ٹائل دے تے کام کیتا پاکستان اور اسلام آباد شہر دے وچ, تے اسی ایتھے ورڈ ٹائل دی تے ویڈیو نہیں بنا سکے, تے بس روڈ تے پارکنگ دی پارک دی ویڈیو بنانے ہاں. اور بڑی مزیدار اسی ساڈے چینل لائک کر لو, سبسکرائب کر لو, بیل آئیکن تے پریس کر لو تاکہ جڑی اسی اپلوڈ ویڈیو کریے سب تو پہلے تو سب کو پہنچے ان شاء اللہ. ماشاء اللہ بڑی کافی خوبصورتی ہے یہ جی. اصل میں پاکستان اسلام آباد کا شہر ہے, بڑا مزے والا. یادن بندی والوں کی یادن کہ پاکستان دے وچ خوبصورتی خوشحالی نہیں, میں کہنا پاکستان دے وچ بڑی خوبصورتی خوشحالی اخیر ہے. یہ جی پھول گلاب ہی ہے اور رنگ ہر رنگ اتنے پھلوں کے بنیا کلا جی, دیکھو ماشاء اللہ کافی منظر اچھا ہے, ماشاء اللہ کافی موسم اچھا ہے. اسی پیدل ہیں, ویڈیو بنا رہے ہیں, انہوں نے موٹر سائیکل لے کے آئے نے اتو بور کرتے بڑے والے اتنے نہ کے صفائی کیتی رہے موٹر سائیکل کی. جی ماشاء اللہ کافی منظر اچھا ہے, پھول گلاب بتھیرے نے اتنے. سرکاری سکول بھی ہے اس کو, ٹائم ہو گیا جی ترے دا. جی ماشاء اللہ سونا, بڑا اچھا سونا اللہ پاک دا گھر بنیا ہے جی. نال اصل پاکستان دا دوار بھی ہے روڈ تے, دیکھو اور خوبصورتی ماشاء اللہ کافی ماشاء اللہ جی. اسی آ گئے ہیں اتنے اپنے روم دے نزدیک اور ویڈیو اتنے بنانے ہیں, اور بڑے مزے والی ہریالی ہے اور بڑی جگہ اچھی ہے. یہ روڈ بننے والا ہے نا, اس وجہ سے ٹینکیاں کھلی ہیں پانی والا. یہ جی ٹینکی جا رہی ہے پانی والی جڑی کوٹھی تے پانی دین رہی ہے. ماشاء اللہ کافی ہریالی ہے, ماشاء اللہ کافی خوبصورتی ہے. یہ جی اصا پاکستان دے وچ کوٹھیاں نے, اصل پاکستان بندے آدھے باہر دبئی جانا سعودی جانا, میرے انداز مطابق اتنے دل لا کے کام کریے تو سعودی یا دبئی مسقط سب نو پیچھے مار دیا ہے, کیونکہ اتھے کم ہی ہیں اور ریش فری, جتھے کام کرو ریش دی کوئی ٹینشن نہیں, اتھے بیچ ریش دار لو. اسی اتھے جانے ہیں جی مہینے نہ دو دو سو ریال درم دینے ہیں جی, تے تاں ساڈے روم کرایہ لبدے ہیں, روم لبدے ہیں. اتھے تو پریشانیاں کوئی نہیں, جتھے کام کرو چل بھائی اتھے ہی رہ رہو, اگلے عزت اتو کردے ہیں. ماشاء اللہ کافی دل اتھے اچھا لگیا پیا, تو خوبصورتی ہیں اتھے پاکستانی دے وچ, پاکستان دے وچ آزاد آزاد ہیں بھائی, کوئی پریشانی نہیں ہے. دیکھو یہ پھول گلاب ہے, ادھر جا بھی ہے تاں پھول گلاب, ادھر آئیے ہلی تاں پھول گلاب ہے, تو کوئی پریشانی نہیں ہے. بڑا اچھا موسم جا رہا ہے ماشاء اللہ. امید کرنے ہیں کہ آج ساڈے ویرا نو بڑی اچھی ویڈیو لگی ہو سی, آج دی ویڈیو دا کرنے اینڈ, نیکسٹ ویڈیو ملیں گے, تب تک کے لیے اللہ حافظ.